السلام علیکم دوستو بھراوو، جیویں ڄاݨدے وے، تساں تاں خود ڄاݨدے وے نا، اساں الحمدللہ ݙوہیں دا ناں وی ڄاݨدے وے، ساکوں وی ڄاݨدے وے۔ کاکا اساں ڳئے ٻیٹھے سے میٹرو اسٹیشن اسلام آباد۔ الحمدللہ اساں انتظار دے وچ ٻیٹھے سے تے میٹرو دے، جو میٹرو آوے، اساں چڑھوں، کہیں پاسے ونڄوں، ٹروں پھروں، گھم پھر تے ول واپس ول آؤں۔ تساں ݙیکھ سڳدے ہو، عامر گھلو ٻیٹھے تھیا، موبائل میں ویوو Y20 کوں ہاں نال لائی ٻیٹھے۔ میں کہا میاں موبائل کوں چھوڑ ݙے، آہدے کوئی نہ کاکا۔ میں کہا کیوں، وجہ؟ آہدے کوئی نہ، بس او جیڑھا انتظار وچ ٻیٹھے سے، او میٹرو دے انتظار وچ آپاں ٹھیک ٻیٹھے سے، او آوے، اوندے وچ چڑھوں، ڄلوں۔ ٻیا دوستو بھراوو، محبتاں ونڈیسو، سپورٹ فل کریسو، یوٹیوب تے وی، ٹک ٹاک دے اکاؤنٹ تے وی۔ باقی تہاݙے سارے دوستاں، بھراواں دیاں، برادری والے دیاں، ٻنہیں برادری والے سارے دیاں محبتاں میں جیڑھیاں ݙیہدا ٻیٹھاں۔ تساں محبتاں ساݙے نال ونڈیندے پئے وے، او وی میکوں پتہ ہے، لیکن فل ونڈیسو، ویڈیو ݙٹھیاں کرو، محبتاں ونڈیاں کرو، ہسو تے وسو، خوش پئے وسو، جیو، جینے دو۔